وکه پرانیا هنرمندین کرد او جی جبر بدرفتی و امکانان نکاره بدل خواه و لگورا داخوازین خواه هنرکه که پیوستی پی هیا پیشکش بکه او پنابره نچار مایه جبر گلک صدمین جدا پشتا خوابده آخا ولات و بری خوابده ولاتکی غریب و ایدی ناولی ببه پنابر شیوکار و کاریکاتوریست یحیی سلو گلک شو و روژین خواه ده کامپین پنابریه ده به تناسری خواه در باز کرنه سبرا خواه به چیکرنا تابلویان آنیه و به کاریکاتوران روشوالات شوپاندیه اف 3 سالن لآلمانیا دجی نافکره سالین دورو دریش لور بمینه هر وها او نافکره که دست جهنه ریجی بکشینه لیبلی جبو دبارا ماله و زاروکان دبکو او نچار ببه جهنه را خواه بدور کبه او یکاجی گلکی وی دهیشینه ام دبن میوان شیوکار یحیی سلو ام دبینن که جهک تنیه او تابلوین خوالی بپاریزه ده اوده یکه بچوک ده جیر زمین ماله ده وی تابلوین خوال کلکا هف ریز کرنه و نزانه وی سبه چواره سریوان او ناخوازه تجاران جفرچه یا خواه بدور کبه لیبلی او پید حسه که اوی نکاره به هنر خواه زاروکان خودی بکه و جبر وی اکی جی اوی نچار بمینه سریل کارکی دم بده کارکی جپیشه یاوی گلکی دور شیوکار کرد یحیی سلو کل پیمانگهن باجار حلب دست بخواندن هنرین جوان کریه دوی پروگرامه ده خمین شیوکارکی جوان به هر آواهی اشکرتی نزمان يحيى تجد 2008 دال ألمانيا 3 سالين تبنى الألمانيا 3 سالان لكامبين پنابر ماي 3 سالان پنابر بوي هنرمندك پنابر به ده کامپک پنابری ده بجی چاوه؟ پنابری برای هر تشتی ناوی خاله ناوی خواب پنابر بله یعنی هوا که به من را چید به چاوه با گت داره کش آخوانه تو درد خی هم آخوانه تجوه در که در غاده کی تو تینی که ده آخ کرده ده بچینه بله یعنی جبوه داره چاوه هر تشتی گوهارتن اتمسفیر هم ای در وای هر تشتی شبو مراجی مراب تشتی که بیایی پید حسین هر تشت هاتا گوهارتن دنیا کدنه دنیا کدونه که چاوا بکید که چاوا دست بکید که چاوا داماری خبردی یعنی بو وی که پرزوریت نه حلال هند دما گت شوی دته زمان زانی کسی ناسناکی تشتی کی ناسناکی و دنیا کدونه سروی حالی د جهن دما تدخل قامپه آب هنبره تدوی قامپه دا یعنی که به هر دویگه هر مسئله تا گره تسکناندن تنزل که چاوا به یعنی وقتی تج عزمان الوردا کتیه کاکی قدرت بیچه که چاوا نزدیکی تبن کسی گت نافدا تنزلی یعنی ونه زندانه لی نزندانه لی ونه چاوت کش وردا دست بیجانه کنه بکی ده کامپلیت از بارد کم او تنکاری سربست در که در وجی بچی چند کیلومتران دوری منطقه خود تی گرتن جزا دادن تا جزا خورن بجزا نخواه نه زیاده زونه کن احتیاج من تو کاری خواهم دنیری هوا خواهم دنیری یعنی اینه که تایبتمندی من باش بوم چه بو جاره یکمینه یعنی از کنم بیشم 25 سال 3 ساله جاره یکمین رجیه کی هنه کی از بکنه بهم خود بر چاوره در ماسک و دوی ورته میدم من دست کاری خواهی هنری کر لکامپیجی ده مت کامپیدا دوی دمیدان تابلو چی کردن؟ مت پر چی کردن یعنی نزدیکیاد و دمیدان نزدیکیاد 3 تابلو چی کردن کاریکاتور دیسا برای مکر مچینات کرد دوی دمیدا من وقت از پشتی ساله که هوا که من نه کی وقت نو خدا وقت اصلا دست به خارجی دست به کاریکاتور جی بکم هفته دوی دمیدان یعنی 3 ساله لی پرتشتنه من جبو من فرصت جبو هنرمنده کی
شێوەکارێک یان نویسکارێکی وەکە te عجبا نەباشە لەگەل ئینسانên din jî didewdistîne ji milletên cuda kampan hene yani zimanên cuda hene ji neteweyên cuda jî dîn û olên cuda hene vê tu hinekî dewlemend nekirî Ona baş mara perva meselên kidmînê dema psikolojîk têda nehew psikolojîk bikanî bi va mirovar bidî ji ber êge di wê derê de her yekî de nixweşiyeke xwe her yekî derdekî wî heye ji bo vê kes nebaşe vala tu kesî tu wî nas bikî tu yê meselê ziman e mesela tu nikanî bi va kesera bidî bistînî a tewrî baş di ciyekî hada yani şansekî te bê tiştê te tu bikanî tê xwe biparêzî her derdorê de çi dibe çi nerde di karî xwe bikî ew xwe bikî yani lê nikanî Tu nû hatiye vir nû yani sê salin nû ye ji bo te wekî Kurdî Rûsya dibêjin tezeyî sê salin wê rojê min hevpeyvînek bi kalemêrekî Kurd re çêkir got ez 5 salin virim 5 sal tu sê salin virî difikirî tu jî 5 salan li Almanya bimînî karî se heye yani tu werî nabêjî bi rastî mirovek werê 5 salî penebar bibe yani zehmet e yani ver rastiya milletekî didê xwe kirin ve millete ji bo çi yani ev niha piştî weqas kar weqas xebat weqas hewê me hev niha ez dihotim sê salê me derabizin tu nizanî çawa sal derabizin lê ez bi xwe naxwazim nafikirî tu qet neyî berçavê xwe qet nihanî zarfê nanî baş bibe imkaniyetê çê bine rojekê Vedigerî. verkê ji bo çi vir bimînim yani yani min got her çima li vir damarê xwe berdim çima li vê derkê bibin perçavê ji vê canê tiştê li vir me re dikanî tiştê ji bo xwe bike yani يحيى مروف تدنير دبيت تم كحرية تم عاجزي بمورالي كيف تنلجها لمروف لكاريكاتور انت تماشا دكي دكنا تبقى كحري لإنسان دن دكنيني بار کرد نو خدا یعنی ترسی وکی پر جرس پر گوتنین کومیک پر چشتیانی که به مرا چه دی بیاد بی لید روچی که مداج بر جانا که از تید مجان کری ده هر حالی دا جدیت ده هر حالی دا جوا که ما یعنی که پرچا کش وی جانی بنش کن شبو وی که وی جدیتی دو دیمارم یعنی ولا نبدستی منه صرفی قبل تید جان کری از بنتیجه ده تبیرنگی درکتی وی درکتم لید نو مدا تشتک هیا از بارد که مش هو جدیت زیده لهم برای وکی نفس گرک درک یعنی مروف گرک عالیوی جدی به عالیه کی وجه به گرک کن به برحت به جبوگا بکن به جان بکش برفتونه به جان به لیمن آواکی دون از نکنم و بکم بلکه پریسان داخل آخفتم داوده لیمن از من شکل نام خدا به هوی خدا بکار من رنگ مده درد کوی کاری منی کاریکاتور دا درد کوی یعنی شد نوا مده های هو اساس ده بحث رنگان که رنگ هری خوش بود کی جانه تابلویان دا نه رنگا از رنگا تبع هست کم نه لی رنگ کردی رنگ گرم پر کیف هم جوانته از برای رنگ گردی من جوان پردکشاندم دعوا که رنگ تاری یعنی لویدای ناز نر پر گهرتنه رنگ مده پر رنگ آچق رنگ گش رنگ نوی اوجه تمیش جوان ماج هیوی یعنی من يحيى سلو بشيوكارية ناسكر وك شيوكار مثل ناسكري تابلو تشيد كرن لي دما داوي دا دما كبحثا يحيى سلو تيكرن وك كاريكاتوريست تي ناسكرن دوان روجان دا يعني دمديا دا جي پر هاتيا ناسكرن پوپولر بويا لي وك كاريكاتوريست نه وك شيوكاري تابلو يعني سبب ويا كي چبو يعني اف گهرتن زيكو هات چما چي بو تزانی هر پر مروبه کساتی ویا و هنر تلی پر کار دکن لی به تشته کی جدت تین ناس کرن یوتوارا بنی پر نویسکارانه پر آونه ای درواجی و ای ما کرداجی و ای هر کسی بنه تو نویسکاریه دیگه تئاتر چه دیگه موزیک چه دیگه لی بدی تشته کی تین ناس کرن آتشته دوی ده ها زیده یوی بوی تین ناس کرن امجی yani kar nivîskariye û karên bin şûîkariye aliyekî giran ji bo vana cigerek em cigereke getilî kar bikî meselê wê gereke ji bo wêne meselê yayînê meselê medya gereke ji bo wê cîcê getilî hewa çê bikî pêşkeş bikî pêşangeha çê bikî pir mesele jê re dibe او در فتره کی ما خواپن از دکم جیل بوم در نکرد نه 5-6 پرتوکی من از نکنم و پرتوکی خانه چاپ بکمه